plusieurs supporters qui se sont déplacés en masse aujourd'hui pour... il faut dire que ça n'a pas été facile pour entrer aujourd'hui dans cette salle, mais au fil des minutes, les services de garde ont laissé rentrer le public nombreux. Feran, nouveau stage, Mustapha Mazouzi, pareil, la GSCAL, politique, la médecine, sport, mécanique de précision, chirurgie dentaire, frappe chirurgicale, par exemple, les sujets que tu aurais sa casse. Sérieusement, c'est un candidat de Tiflizidi. Un candidat de Tiflizidi, il y a un candidat de Tiflizidi, un titre honorifique dans son pays, pays d'origine. Ils vont l'accueillir, c'est une distinction parce qu'il ne représente pas uniquement français en Algérie. Les personnes immigrées sont au-dessus de la hiérarchie. Les Français, l'Algérie, l'Allemagne. Maradona, il est partout, même Youssef Dalzaïr, il a reçu un titre honorifique, il est au Chili, kif, il est à l'Allemagne, kif. Donc, là, il y a une chose, كراهن وذا كي دي تاسن سي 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 الخارج محرز مندي كراهن تن من تا يوساد وتاكسبتينا بري خمي كارير شغل زيدان بري اون ترينر توالا ديجا امشي لون ترينر امشي لي تيتر بري يوغال دا الجزائر روح دا الجزائر كومام دونك زيدان كنت بغي لي زعما كنت سبيكتيتار العجب ينو د اللعيبه كنت هادشي اللي تخدم من بوليميك كي نا با ليو دات با بوسيبل كوما دا تستحي صافي خصنك واحد طار واسطاج هادشي كشم دا تاتاكي بايد بون ثبا دا زيد ثورا هاي ثورا وليد كريستيانو ناشو دي اتاكي ثبا اتاكي دي غزاني كيني اردوغان بس كدا كشم دا كويلي سوجي العالمية مازوز العالمية اللي كلاش ونسعر المعنى اللي بوليميك ونسعر المعنى ينوى روماركي غا اللي بوليميك اكو تخدمل اكو تخدمل طن تسدو بالديسكور صادر كو الساقيات كي تكزي داني زمر دون كات موا ينوى يمشي زمر انو غالر دفير انو غالر دفير دي جفت دي ديكلاراسيوني كانت تقال راسو نزي داني لقد ياسي لقد كارمل تكوني سنيك مي جتنكوراج اكونتينوي والله ولي عند بعضك الشخصيات وك يعني ناصر الخليفي انا شوف هاد لا بوليميك ناصر الخليفي اريدو الجزائري ندامي ناصر الخليفي شي لا في الليل